واش راكم؟ واش راكم البنات؟ البنات، حبيت ندير معاكم واحد الميك اب بزاف خفيف ظريف. راني نخرج برا وراني نشوفكم دايرين طابلو في وجهكم. قالت لك البارح كتبت بالعياط. كونوا تشوفي انا، كونوا تشوفي انا حبيبتي. خلينا ساكتين، خلينا ساكتين. انا جينا غير شمت هو الجزائري ولا الجزائرية 100%. الله غالب، ها انتوا ونسكت، غادي ندير؟ ابراهيم خالد قال لك عرة النساء يا عرة الرجال. انت هو الوحدة تاع الشيك قاعد commenter النساء. الرجال راهم يضربوا في عرض كتابهم في الارض باش يجيبوا الفحشيه على المغرب، يدخلوا على نساهم وعلى ماتهم وعلى خواتاتهم. يا عرة الرجال. انا مرا جي عليا، روح انت يا عرة الرجال يا المقيم. 1:30 وما خرج بالجامع، معليش يا الرويجل يلي راكي لابسه بدعية وقاعدة في وسطنا يا تيسا كوم. البنات، OK، راني درت كريم تاع الشمس وراني درت كريم النهاري. غادي ندير هذا teinte تاع Fenty Beauty. البنات، هذه ماهيش fond de teint، هذه ماهيش fond de teint البنات. هذه OK c'est تيسا، هذه غير teinte، يعني ملون خفيف يوحد لك اللون تاع البشرة تاعك. ندير نقطة هنا ونقطة هنا، ما نكثرش منه، غير نمشي غير شويه. ها هذا واش ندير، نقاطي برك البنات، ندير نقاطي خفاف. هذا من Fenty Beauty، نمشيه كامل على البشرة تاعي باش يعطيني لون موحد. ومن بعد كنا ندير concealer وهذا مكان. شوفوا البنات، ها والله داخل عندي غير فيا، كنرد عليه نقول لك مانيش مليحة وماشي بنت فاميليا. سير قود الرخ هذا وين وصلكم؟ واش من حق عندك انا باش تدخل تعايرني؟ انا ثاني عندي حق نجاوب على روحي. ما قاعدة دير في المكياج على البنات، توريهم في مكياج خفيف. انت داير مدخل روحك كي دينغو، كي العيشة وعويشه. زعما رجله، رجله داخل في سوق النساء، زعما الرجولة انت هو الراجل، زعما باش تدخل سوق النساء تورينا حنا شنو نديرو شنو ما نديروش النساء. شنو نقولو شنو نخلي؟ انت على ما غبروش 30 سنة ولا غبروك مدى الحياة. انت هو اللي تستاهل تنغبر 30 سنة ولا تنغبر الى الابد. ما مسكين هذاك تاع الجفار الكرعين. راني درت concealer البنات، نمشي نخليه شوية باش نطبطب عليه. هاكا البنات، هذا concealer خفيف ظريف، خليته غير شنو ندير، نخلي concealer يخدم مع la peau تاعي. حوايج بيه غير كيس بيت نمشطهم ونطراسيهم وهذا مكان. رانا خويا رانا نساو دايرين مكياج قاعدين نورو في حاجة خفيفة ظريفة. راني نتلاقى مع البنات بابلو تاع الوان في وجوههم. لا لا اختي، ماشي كيما هكا. نوضي الصباح نقي وجهك بالغسول اليومي تاعك، ديري كريم اليومي وزيدي كريم الشمس. بعد ما ديريش ال fond de teint، ال fond de teint في هذا الموسم غير نحيها، خاطرش لا la peau كي تشم الحرارة شي دير تتوسع، وهذاك المسام يتوسع، تدخل في هذاك ال fond de teint تولي فيه ترسبات يديروا لك les points noirs. ديري غير teinte خفيف، ملون خفيف، ولا شري كريم تاع الشمس فيه ملون. هذا مكان. هذاك وجهك راه موخر، والله وجهي راه صافي. راني لاباس هايل حبيبتي، عينيك اللي راهم موخضين. وجهي راه صافي ما شاء الله. انا نشرب الماء بزاف. راك تشوفي كي نكمل الماكياج نخرج للشمس، تشوفي كيفاش داير ما شاء الله. هاكا هذا مكان teinte، concealer تحت عينيك، حواجبك قرعي طبطب بال beauty blender على هذا ال teinte اللي درته وصاي كملتي الماكياج تاعك اختي. تعرفي كي نجي نتلاقاهم دايرين طابلو في وجههم، علاش وبشرتهم شابه غير والله لو بشرتهم تهبل، علاش؟ va ماما va. هاكا غير حنايا باش نوحدو هذاك اللون، نقلعو هذيك الصفوريه تاع الوجه. من بعد كي اش غادي ندير؟ من بعد كي نجيب هذا تاع Rare Beauty، ها وينه ندير نقطة نقطة برك. هذا تاع Rare Beauty لقيتوه شروه البنات، انا راني نستخدم Hope امل سموه. ندير نقطة هنا ونقطة هنايا، صحيح. هذا هو مكياج صيفي، مكياج تاع هذا الفصل. هذا هو. قررت فضلت نخرج برا للشمس تشوفوا، قررت ندير eye shadow خفيف. ردها ماما. Go till she's covered. C'est tout. من بعد كينا primer مشي صبعي. نحتاج الى زوج فرش. قالت لك علاه ما شفتيش يا اختي؟ لا شفت، لا شفت صغارات وشيبات اختي، ما عندي فاش نفكر، ما عندي هم، ما عندي راجل. على واش يشيب؟ قولي على واش يشيب؟ باش نكون صادقة معاكم البنات، على واش يشيب؟ شي حاجة اللي يشيبني، وانا الانسان اللي كرهني في حياتي كلشي يعوض، ما كرهتش كاع. كنت جات على بالك راهي مبلوكيه صاحبها وكاين مع خونا، والله بلوكيتو عايشه الحياة والاخرى وال 500 اورو اللي سالي باش تشري بها خاتم لا يصح تجيبها خاتم تعويضه ولا ترجع الاخرى. هاي سير قاود، ما كنتش تحكي معايا القصص ديالي باقي مصاحبين، نحسبهم لك les unités. الله غالب كي تعيشي في قلب بارد ما تجيبيش، والله تجيبي البنات. اذا عشتي في قلب بارد والله ما شايفتها. والله انا عايشه الحياة. بقات عندي هذيك 500، قلت كارولين ذاك يقول لك رجعي هذه، قلت والله نرجعها ماشي خاطري، راهي خاطر تعويضه ياك. قالك انا ما نستعمل حتى produit، وجهك صافي جداد، صايب خرج من هذا، ماشي غير من الماء تاع الوضوء. كاين نسيتها ما تفتيهاش اختي، عادي صحي الجمله، عادي صحي يا اختي. واش كاين في ايه؟ تاع الكراج بحال هنايا راه برا. غادي ندخلها. قالت لك تخافي يديروا لك كيما سيليا 300 اورو. شريت 300 اورو تاع سيليا. لا حبيبتي، كاع عندكم صحاب. كان عندي صاحبي كان زعما كان باغي يجي للجزائر، جا في الجزائر هنايا، زعما قلت له يديروها هكا خطوبه، مادام راني تصالحت مع ماما نديه لتيرت تفرقه مع ماما ونديرو خطوبه. ايوا كان خاطر تما ما عجبوش، كان يصوروني ما عجبونيش تاع فرنسا. قلت له علاش ما نجي للجزائر نديرو حاجة في الجزائر، نسلي دراهم باش نشري من نوجدها، باش هو اصلا ما جاش على بزاف، جا غير على 3 ايام يخدم. انا فاش نشتغل قال لك روحي ديري من المطار، ها وين نجي نديك من المطار فقط اللي كديتو على هذيك الكلمة. تقولي اليوم نجي نديك من المطار وغدا نجي نديك من على باش من وين، وصاي تتكسلي في وسط الدار، ما جبتيش الحليب اليوم، ما درتيش البطاطا، ما خلصتيش الكرا، الماء مقطوع، ما خلصتيش الماء، ما تقوليش ما خلصتيش الماء. كلمة واحدة حبست عليها كلش. جيش نديك من المطار انايا، جيش نديك من المطار خويا. كيما هكا تبدا الاتكال، كانت عليا هذيك اللقطة مع اسفاخ، هذه اللقطة راني عايشتها وراني شاملها، ما عنديش بزاف. قال لك واحد ديني من المطار يا مدام، والله كون جيت ديك من فرنسا. البنات نوريكم اللي قالت لك وجهك راه في حاله، الاضاءة تاع الضيف ما كانش مليحة، راني خرجت لكم الاضاءة تاع برا. وين راهي اللي قالت لي وجهك راه في حاله؟ خفيف ظريف، ماكياج خفيف ظريف. شوفوا درت كريم النهاري، درت كريم الشمس، درت teinte، درت eye shadow خفيف، درت شوية eyeliner، mascara، حواجبي مشطتهم وخدمتهم غير شوية مع اللي راهم ما على باليش كاع كيفاش يخدموهم، شوية rouge à lèvres، والسلام عليكم. وين راه اللي قالت لي وجهك راه في حاله؟ انا وجهي فيه المش. تفضل. قال لك روحي ديري من ما تضحكوا جاو قدامي كون غادي تلوحك السبعة. بالفروط وانا تحت السبعة تجي تبدليني. بنتا قال لك روحي ديما من المطار. في ال frottoir نمسح بك الارض. والله العظيم قال لك روحي ديني من المطار. والله العظيم نرجع لك الهضرة ما نروحش نجيب الخاتم تاع ميزانيو. والله. على نصرف هو شعب بداها قبلي. خسر غير 500 اورو في حياته ومن حقي نديها. حق سهر ليالي في الليالي هي وجينا ليا وانا بيت هنا نشاطي. كي راك لاباس غاية الحمد لله وقاعد سمعت على هند بنت اختها تاع وهران، سمعت على العوائل، سمعت على صعيده تاع مستغانم. ولد عمها اللي طلق ما كمل شهرين. عش لي في راسي كاع هذوك العوائل اللي نبات نسمع فيهم 4 تاع الصباح ونرجع لك دراهمك. خويا كنت اخصائية نفسانيه معاك خلصتي هذيك هي. والله ما نزيد عليكم البنات، انا نقطع ال live باش نخرجوا برا نتلقاو عند داك نشوف السيايغي، داك ندير لكم live عند السيايغي نشوف هذيك 500 اورو شي تجيب لي. والله اللي جابت هذه 500 اورو راح نجيبها اليوم. خليكم البنات قد شوية كنتلاقاو.